وٺنداسين هڪ ٻي اهم خبر اوهان کي ڏيون اڳوڻي صدر آصف علي زرداري ۽ قاف ليگ سربراهه چوڌري شجاعت ۾ اڄ هڪ ڀيرو ٻيهر ملاقات جا امڪان آهن. اڳوڻو صدر آصف علي زرداري اڄ شام چوڌري شجاعت سان ملاقات لاء سندس گهر ويندو. ملاقات دوران پنجاب جي سياسي صورتحال تي غور ويچار ڪيو ويندو. گذريل ڏينهن ٿيل ملاقات ۾ چوڌري شجاعت اڳوڻي صدر آصف علي زرداري کي يقين ڏياريو ته هو قاف ليگ جا ميمبر توهان سان گڏ آهن. آصف علي زرداري صاحب توهان هر ڳالهه ڪليئر ڪري ٻڌايون ٿا ته پرويز الاهي منهنجو ڀاء آهي پر هن مون کي اعتماد ۾ نه ورتو آهي. وفاقي وزير شازيه عطا مري چيو آهي ته election commission foreign funding case جو فيصلو ٻڌائڻ ۾ هاڻ گهڻي دير نه ڪري، سوال اهو آهي ته عمران فارين فنڊنگ ڪيس ۾ حساب ڏيڻ کان ايترو ڇو ڀڄي رهيو آهي؟ شازيه مري پنهنجي بيان ۾ چيو آهي ته پابندي پيل اڪائونٽس مان حاصل ڪيل فنڊ وسيلي ملڪ کي ڏڦيڙ طرف ڌڪيو پيو وڃي. هن چيو ته عمران خان اليڪشن ڪميشن کي بليڪ ميل ڪري فارين فنڊنگ ڪيس جو فيصلو دٻائڻ چاهي ٿو، عمران خان کي بي آر ٽي مالم جبا ۽ بلين ٽري منصوبي جو حساب ڏيڻو پوندو. اڳوڻي وفاقي گهرو وزير شيخ رشيد احمد چيو آهي ته ملڪ ۾ نومبر مهيني تائين عام چونڊون طرف وڃڻ گهرجي. هن چيو آهي ته اڃا تائين I M F جو بيل آئوٽ پيڪيج نه آيو آهي، ملڪي حالتون ٺيڪ ڪرڻ سڀني جي ذمي. شيخ رشيد چيو ته ملڪ سريلنڪا وارين حالتن ڏانهن وڃي رهيو آهي، ڳالهه سياستدانن جي هٿن مان نڪري عوام جي هٿن ۾ اچي وئي آهي. هن چيو ته پاڪستان تحريڪ انصاف پرويز الاهي کي پنجاب جي وڏي وزير لاء نامزد ڪيو آهي. اهم خبر اوهان کي ڏيون وزيراعظم شهباز شريف اڄ هڪ ڏينهن جي دوري تي ڪوئيٽا پهچندو. وزيراعظم ڪوئيٽا ۾ ٻوڏ کان پوء واري صورتحال جو جائزو وٺندو. وزيراعظم قلعه سيف الله ۽ چمن سميت مختلف علائقن جو دورو ڪندو. شهباز شريف برسات سبب ٿيل نقصان جو جائزو وٺي عوام کي رليف فراهم ڪرڻ جا حڪم جاري ڪندو. ذريعن موجب وزيراعظم شهباز شريف برسات سبب ٿيل نقصان جي مرمت لاء وفاقي ادارن کي هدايتون به جاري ڪندو. اڳوڻي وزيراعظم عمران خان جي گهر واري بشريٰ بي بي جي ساهيڙي فرح گوگي سميت ٻيا جوابدار نيب جي طلبي باوجود پيش نه ٿيا. نيب فرح گوگي سندس مڙس احسن جميل، بشريٰ خان سميت ٻين کي لاهور اڄ طلب ڪيو هيو. فرح گوگي سميت ٻين ماڻهن طرفان سندن وڪيل نيب لاهور ۾ پيش ٿي جواب جمع ڪرايو. ڊالر جي اوچي اڏام جاري آهي، رپئي جو قدر وڌيڪ گهٽجي ويو آهي، انٽر بئنڪ ۾ هڪ ئي ڏينهن ۾ ڊالر چار رپيا هڪ پئسو وڌيڪ مهانگو ٿي ويو، انٽر بئنڪ ۾ ڊالر 226 رپين جو ٿي ويو آهي، رپئي جي ملهه ۾ لاڳاتار لاٿ جو سلسلو جاري آهي، اسٽاڪ ايڪسچينج ۾ به ٻاڙائي رهي آهي جڏهن ته ڪاروبار جو ناڪاري رجحان رهيو آهي، هنڊريڊ انڊيڪس ۾ 248 پوائنٽس جي گهٽتائي اچي وئي آهي. نيشنل ريگيوليٽري پاور اٿارٽي بجلي وڌيڪ مهانگي ٿيڻ جو اشارو ڏئي ڇڏيو آهي. نيپرا موجب بنيادي ٽريف ۾ واڌ بعد بجلي جو في يونٽ 40 رپين تائين مهانگو ٿي سگهي ٿو. نيپرا جي اعليٰ عملدارن جو چوڻ آهي ته وفاقي حڪومت پهرين جولاء کان بجلي جي في يونٽ ۾ ساڍا ٽن رپين جي واڌ جي درخواست ڪئي آهي. واضح رهي ته بجلي قيمتن ۾ لاڳاتار واڌ شهرين جون متيون منجهائي ڇڏيون آهن. اهم خبر اوهان کي ڏيون، سنڌ ۾ شرپسندن کي امن امان بگاڙڻ جي اجازت نه ڏني ويندي، افغانستان مان آيل ماڻهن سبب صوبي ۾ امن امان جي صورتحال تي ناڪاري اثر پئجي رهيا آهن، بلال ڪاڪا ڪيس ۾ ملوث جوابدار گرفتار ڪيا ويا آهن، police training centre college Shahdadpur ۾ 261 نوان ڀرتي ٿيل سب انسپيڪٽرن جي پاسنگ آئوٽ پريڊ ۾ تقريب ٿي. ان موقعي تي ميڊيا سان ڳالهائيندي وڏي وزير سيد مراد علي شاهه چيو ته حيدرآباد ۾ قتل ڪيل نوجوان بلال ڪاڪا جي قتل جو ڪيس داخل ڪيو ويو آهي ۽ ان جا جوابدار به گرفتار ڪيا ويا آهن. وڏي وزير سيد مراد علي شاهه چيو ته موجوده افغان جنگ جي ڪري افغانستان مان ڪافي ماڻهو پاڪستان اچي چڪا آهن جنهن جا نيگيٽو اثر پئجي رهيا آهن. وڏي وزير چيو ته توانائي بچائڻ خاطر مارڪيٽون يارهين بجي تائين بند ڪرڻيون پونديون آهن. هن وڌيڪ چيو ته مطالبن جي مڃتا لاء عورت استادن تي ٿيندڙ تشدد جي انڪوائري ڪرائي ويندي. ٻئي پاسي تقريب کي خطاب ڪندي سنڌ جي وڏي وزير سيد مراد علي شاهه چونڊيل M P A Shahid Khan Thaheem جي دعوت تي ٿهيم هائوس روانو ٿي ويو آهي. ان موقعي تي آء جي سنڌ Ghulam Nabi Memon, D I G Hyderabad Pir Muhammad Shah, S S P Sanghar Farrukh Lanjar به موجود هيا. ये मेरी उम्मीद है कि ये ट्रेनिंग पाने वाले 561 एस I S जब फील्ड में जाएंगे तो वो अपने सूबे की आवाम की खिदमत कर सकेंगे। आपका सवाल हुआ कि जी 2 दिन पहले जो टीचर्स पे लाठी चार्ज हुआ है, ये टीचर्स का इशू, ये टीचर्स ECT JCTs जो हुए थे रिक्रूट 3 या 4 साल पहले, उनके कॉन्ट्रैक्ट में कुछ लिखा हुआ है। उस कॉन्ट्रैक्ट के तहत आप जब कोई भी नौकरी करते हैं, उस नौकरी की जो टर्म्स होती हैं उनको आपने पाबंद होते हैं। मुझे अफसोस है, बहुत शदीद अफसोस है कि इस नहज तक बात पहुंची कि लाठीचार्ज करना पड़ा, लेकिन टीचर्स अपने जायज़ मुतालबात के लिए एक तरीक़ाकार आजमाएँ जो कि पुरअमन हो तो कभी भी ऐसी चीज़ नहीं होगी। उसके बावजूद मैं कह रहा हूँ मुझे शदीद तकलीफ हुई। तो एजुकेशन उनसे कल भी उनसे मुलाकात हुई है, एक समरी है जो कैबिनेट तक है, कैबिनेट फैसला करेगी। सिंध एक अमन पसंद धरती है, सिंध के अंदर लोग अमन से रहना चाहते हैं, एक सोचे समझे मंसूबे के तहत, और वो लोग हमने पकड़े जिन्होंने ज़बरदस्ती दुकानें बंद कराने की और एथनिक बुनियादों पे उन्होंने इंतशार फैलाने की कोशिश की। उसके बाद जो कराची में सोहराबगोट में, उसको भी शदीद उसकी मैं मजम्मत करता हूँ, जहाँ पे भी हुआ है, जहाँ पे भी हुआ है, मैं बता रहा हूँ आपको, ये जहाँ पे भी हुआ उसकी शदीद मजम्मत करता हूँ। इंतज़ामिया को बड़ा टैक्टफुली इसको देखना पड़ा कि अल्लाह ना करे ये आपने इस सूबे ने बहुत ख़राब वक्त देखा है माजी में। आप क्या, कोई भी नहीं चाहता कि ऐसा वक्त वापस आए, और जो भी पुरअमन शहरी है पाकिस्तान का, उसका हक है इधर रहने का, उसको देंगे। अफगान शहरी की बात की, मैं आपको ये क्लियर बताऊं, जब पिछले साल अप्रैल में अफ़गानिस्तान में हुकूमत की तब्दीली हुई थी और उसके बाद वहाँ से काफ़ी अफगानी आए थे, सिंध के अंदर हमने एक एक देख के, और इसमें फ़ौज साथ थी, हमारी इंतज़ामिया पूरी साथ थी, हमने इंश्योर किया कि कोई नया इधर पनाह अफगानी ना आए, इमिग्रेंट ना आए। पहले के हैं वो सारे के सारे, सारे के तो नहीं, लेकिन वो पुराने जो हैं, एक तो नारा से रजिस्टर्ड हैं, हुकूमत पाकिस्तान की एक पॉलिसी है जिसके तहत उन्होंने वापस जाना है। सीधी सी बात है, मैं IMF की बात बहुत करते हैं, IMF से डील आपने करके एक तो डील की और उस डील से मुनहरिफ हुए, इस मैंने बताने की जरूरत है, इमरान खान की हुकूमत ने की थी डील, उस डील से मुनहरिफ हुए। मैं आपको बताऊं ना, आप हम ये सिंध में हैं, हम जाते हैं, एक फैसला हो जाता है, फैसले पे अगर कोई पार्टी अमल नहीं करती है तो अगले दफे जो बड़ा फैसला करने वाला होता है उस पर और शदीद मुश्किलात आ जाती हैं। ये उसने पाकिस्तान के साथ किया। मुल्क जो है इस मुल्क के लोगों का है, इसके फातेह कोई नहीं है, हम मुल्क के खादिम हैं। हम जब इलेक्शन जीतते हैं तो हमें ये खुशी होती है कि हमें मुल्क की खिदमत करने, सूबे के लोगों की खिदमत करने का मौका मिलेगा। कि इलेक्शन थी, इलेक्शन एक पार्टी हारी और नून लीग वालों ने अपनी शिकस्त उधर जो है तस्लीम भी की है और आगे बढ़ रहे हैं, और इंशाअल्लाह ताला ये सेकंड फेज में होगा। पाकिस्तान पीपल्स पार्टी ने फर्स्ट फेज में 2015 से बहुत बेहतर किया और 2022 के सेकंड फेज में भी आप पहले से बहुत।